الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات پریشان ہو کے نہیں، بلند صلوات پڑھو آل محمد۔ الصلاة والسلام على إمام المظفر وشجاع الغضنفر قاسم طوبیٰ وصقر، قاتل المرحب والعنتر، فاتح البدر الأحد، بيض العلم والخيبر. قال النبي في شأنه ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين. جتنی آل محمد دے نال محبت ہے، بلند صلوات پڑھو آل محمد۔ اللهم نور قلوبنا بمصائب الحسين. نو ویر مرے کے کربل وچ۔ پڑھی مغرب دی سیݨ نماز۔ ماتمی بیٹھے، ݙتے خاک تے سجدے، اے او سیݨ میری بھرڄائیاں نال رلا۔ کر فرض ادا بݨ غازی ڳئی، کل ٻال یتیم سما کے۔ علی دی دھی رو کے کھڑی آہدی ہے، مقتول بھرا۔ مولا تہاکوں اجر عظیم عطا فرماوے، جیڑھا مکاݨی بیٹھے۔ کیویں دفن کراں، آکھے ہتھ افسوس دے چا۔ اڄ 10ویں امام دا یوم شہادت، سارے مکاݨی بیٹھے ہو، ایہو کجھ پرسہ ݙیوݨا چاہنا۔ علی رضا، علی دی دھی، ساری زندگی چادر پا کے نماز پڑھی۔ کوئی تاں سݨݨ والا بیٹھا ہے۔ اڄ منگل دی ݙیہاڑ نہیں۔ بسم اللہ۔ ساری زندگی علی دی دھی چادر پا کے نماز پڑھی ہے۔ میرا عزیز بیٹا، ہک ایہو جہی نماز پڑھی ہے جݙاں چادر کوئی نہیں۔ حق بݨدا میرے توں سوال کرو ہا، اے کیڑھی نماز پڑھی ہے جݙاں چادر کوئی نہیں؟ دارے آلے لائے پئی ہے 11ویں دی رات۔ تہاݙی منت کرینا، 11ویں دی رات سیاہ لباس نہ لہایا کرو۔ متاں سمجھو محرم مک ڳئے جے، پر سڳو 11ویں دی رات ٻچہ کوں ݙدھ نہ پلایا۔ بھلا وی مکاݨے جیویں علی دی دھی۔ میرا عزیز بیٹا، اللہ تیکوں ٻہوں وݙا ذاکر بݨاوے، 11ویں دی او سخت رات۔ جیڑھی رات علی دی دھی ویر دے یتیم سنبھالے کر کے سڑی ہوئی چوب چا کے نہر علقمہ دے پاسے منہ کر کے آہدی رہی ہے، عباس آ ݙیکھ بھیݨ پہرے۔ مرحبا، مرحبا، حسین دی ماں تہاݙا پرسہ کرو۔ شاہیو، 11ویں دی رات، جیڑھی رات سر تے چادر کوئی نہیں۔ سید صاحب، علی دی دھی نماز پڑھی، آسمان دے پاسے منہ کیتے۔ علی دی دھی دی دعا سݨاں۔ سر تے چادر کوئی نہیں، آسمان دے پاسے منہ کیتا۔ ایویں رو کے آہدی ہے، پئی پڑھدی آں پاک نماز تیری، پہلی واری ٻاجھ رضا دے۔ میݙا رب منظور کریں اڄڑی دے لفظ دعا۔ تہاݙا اکبر دا سوال کرو، عائشہ دی دعا کیڑھی منگی ہے؟ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، اڄ پیارا نہ کرائے۔ علی دی دھی رو کے دعا منگی ہے، سجاد تے باقر ہے وہ جیندے رہون، میکوں کھا ڳن درے۔ جو بھرا دے جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے، رو کے آہدی ہے میں درباراں دی، میݙی آپ کریں امداد۔ الصلاۃ والسلام علی آل الطیبین الطاہرین المعصومین۔ اما بعد، قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، یا علی انت فی امتی بمنزلۃ الکعبہ۔ حسبی اللہ نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر۔ صلوات۔ ارباب دانش، ناموس ملت، موالیان حیدر کرار، دعا ہے خداوند عالم بتصدق 14 معصومین علیہم الصلوٰۃ والسلام، تساں تمام اہل ایمان و اہل ولادہ، 10ویں امام دے یوم شہادت دی عظیم مجلس وچ تشریف لایا، منظور فرمائے۔ خالق اکبر، مداح اہل بیت، میرے عزیز دی محنت کوں جنت دی مالکن شہزادی اپݨی بارگاہ دے وچ قبول فرما۔ خالق اکبر، تساں تمام مومنین دے اتے رحم و کرم فرما۔ خالق اکبر، ہر مومن دے اتے آمین دا آکھݨا واجب ہے۔ خالق اکبر، بقیۃ اللہ فی العالمین، حجت خدا، امام زمان دے ظہور دے تعجیل عطا فرماوے۔ میں گناہگار سمیت تساں تمام مومنین کوں پاک امام دی زیارت دا شرف نصیب فرماوے۔ ادھر تمام دعائیں دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات۔ توجہ ہے، میں اپݨا بیان شروع کر ݙیواں۔ میں کوئی طویل مجلس نہیں پڑھنی، میں محدود اور مناسب وقت دے اندر پرسہ پیش کرنا ہے۔ بسم اللہ، بات نہیں سکتے ہیں۔ میرا چھوٹا عزیز ہے، ایندے حق میں دعا کرو، اللہ ایکوں بہت بڑا مداح خوان بݨاوے۔ اللہ ایں گھرانے کوں آباد و شاد فرماوے، اللہ انہیں دے مال رزق اولاد دے وچ برکت عطا فرماوے۔ خوش قسمت ہے او انسان جیکوں اللہ نے علی جیسا امام عطا کیا۔ کیا بات ہے طالب یار۔ محسوس ہوندے مجلس شروع ہوݨ پئی ہوندی۔ خوش قسمت او انسان، ساقی صاحب اپݨے محلے دا خیال رکھے۔ جیڑھا آخری مومن ہووے نا، او گھٹ ودھ ہوندے۔ جیڑھا کندھ دی ٹیک دی ٻیٹھا ہووے، اوندی داد تاں مشکل ہے۔ خوش قسمت ہے او انسان، مخدوم صاحب، جیکوں اللہ نے، بولو، علی جیسا امام عطا۔ علی الیکشن دا بݨیا ہویا امام نہیں، علی سلیکشن توحید دا نتیجہ ہے۔ کیا بات ہے تہاݙے معیار سماعت دی۔ جیڑھے ہتھ بلند ہن، حسین دی ماں خالی نہ بݨاؤ۔ عزیز بیٹھا، علی الیکشن دا بݨیا ہویا امام نہیں، علی سلیکشن توحید دا نتیجہ ہے۔ علی رضا مولا دا مداح ہے، چھوٹے چھوٹے جملے پکائے کر۔ علی عوامی خلیفہ نہیں، علی یزدانی خلیفہ ہے۔ جیو میرا بیٹا، مولا تیرے پردے سلامت رکھے۔ کہیں میٹنگ دا نتیجہ نہیں۔ دریائے علی دی امامت اتے وحدت دی مہر ہے۔ جیڑھے ہتھ بلند ہن انہیں کوں میرا سلام۔ بڑا تیݙے پردے سلامت رکھے۔ میں تاں دعا ݙے سڳدا۔ انعام تاں میری شہزادی ݙے۔ جملہ میں ہݨ آکھݨا ہے۔ علی دی امامت، علی دی ولایت، علی دی خلافت، سݨدے ٻیٹھے ہو؟ کہیں فتوے دی محتاج نہیں، صاحب فتویٰ علی دی ولایت دا محتاج ہے۔ تھوڑے ٻیٹھے ہو، مگر مجلس کوں جنت بݨا ݙتے۔ جیو۔ پیارا بیٹا، اللہ تم سلامت رکھے۔ یعنی علی دی ولایت صاحب فتویٰ دی محتاج نہیں۔ توجہ۔ علی رضا کی ویلے نعرہ نہیں مرایا کر۔ ہتھ بند کر کے نعرۂ حیدری۔ ہاں، میرے پاسے لکھنا۔ بسم اللہ۔ علی دی ولایت صاحب فتویٰ دی محتاج نہیں۔ صاحب فتویٰ علی دی ولایت دا محتاج ہے۔ ذہن تیار ہے؟ اللہ گواہ ہے، دنیا دے 72 فرقے نے۔ ولی، امام، اوکوں منے جیڑھا تخت حکومت تے آ ونڄے۔ میں سمجھا نہیں سڳا۔ جیڑھا برسر اقتدار ہووے، اوہو اولی الامر۔ توجہ، یعنی اوہو لیڈر، اوہو رہبر، توجہ ہے، جیڑھا بھی حکومت دے وچ آ ونڄے، او صاحب اقتدار، او ہے دنیا دا رہبر، دنیا دا ہادی، دنیا دا امام۔ مگر مکتب آل محمد نے ہادی و خلیفہ اوکوں منے، جیڑھا گریبان ازل کولوں گھن کے دامان ابد تک ازلی معصوم ہووے، محمد دا خون ہووے۔ پریشان تاں نہیں ہو ڳئے؟ اچھا، رہبر، ہادی، امام اوکوں منے جیڑھا عابد شب زندہ دار موحد ہووے، قرآن دی ہر آیت دا شاہد ہووے۔ میری عظیم ملت نے ولی خدا سب اوکوں منے، اوکوں منے جیڑھا اوصاف دے وچ بکھرے تاں قرآن نظر آوے، جیڑھا بستر محمد تے آوے تاں مرضی شیطان نظر آوے۔ جیو۔ جیڑھے ہتھ بلند ہن، حسین دی ماں خالی نہ ولا۔ ہاں، میرے پاسے رکھنا۔ او تھوڑا جیہا معیار سوال بلند کرو۔ مسجد نبوی ہے، عالمین دا نبی تشریف فرما ہے، صحابہ کبار دا مجمع ہے، پریشان نہیں تھیوݨا۔ تصور کرو بھئی پہلے میں ختم کر لیں۔ او خطیب ہی نہیں ہوندا جیکوں ٹائم the احساس نہ ہو۔ ہاں، میرے پاسے مسجد نبوی، عالمین دا نبی، صحابہ کبار دا مجمع، جناب ابو ذر و سلیمان و مقداد و میثم تشریف فرما۔ اچانک نبی دے سلطان نے، مخدوم صاحب سب چاہے، صحابہ کبار دے چہرے تے ݙٹھے۔ ݙیکھ کے فرماندن، مدینے دا شہر ہے، مسجد نبوی ہے، منبر رسالت ہے۔ اڄ میݙا دل چاہندے میں تہاکوں عظمت ولایت دا قصیدہ سݨاواں۔ کیا بات ہے تہاݙے معیار سوال۔ خوش قسمت ہے او زبان جیڑھی ذکر علی دے وچ ہووے۔ کجھ زباناں محفل دی رونق، کجھ کٹھ دی رونق، کجھ زباناں ذکر دی رونق۔ مگر یاد رکھو شاہ جی، ایں ذکر دے ہر زبان ٻولیندی نہیں۔ ایں ذکر دے ٻولیندی میرا پیارا بیٹا اوہا زبان ہے جیندا ٻولݨ 12 تے 14 کوں پسند ہووے۔ توجہ ہے؟ اڄ میݙا دل چاہندے ولایت دا قصیدہ سݨاؤ۔ صحابہ نے صف چائی، ݙیکھ کے فرمائے، ساݙا کیتے مقام سعادت ہے، یعنی موضوع ولایت ہے، یعنی مبلغ تساں جیہا رسول، موضوع علی ہے۔ قصیدہ سݨݨ کیتے کیندا دل لیا؟ ہݨ میرے پاسے ݙکھائے، اپݨے مقدر کوں جگا کے بابا۔ عالمین دے نبی نے اشارہ کیتے امیر المومنین اور ݙیکھ کے فرمائے، یا علی، انت فی امتی بمنزلۃ الکعبہ۔ یا علی، میکوں خالق کبریا دی قسم، میکوں خالق کبریا دی احدیت دی قسم، صمدیت دی قسم، جلالت دی قسم، توں میری امت دے وچ ایویں ہے جیویں کائنات وچ کعبہ ہے۔ جیڑھے جلسے دے رونق چہرے ٻیٹھے، توں میری امت دے وچ ایویں ہے، ٻولو، توں میری امت دے وچ ایویں جیویں کائنات دے وچ کعبہ ہے۔ پڑھݨ والے دا امتحان گھندے وے، اساں تاں روز منبر تے امتحان ݙینے ہیں۔ کݙاہیں تساں اپݨا امتحان وی ݙتے جو تہاݙا معیار سماعت کتنا بلند ہے؟ عزیز بیٹا، اجازت ہے؟ جیڑھے سامعین آئے ٻیٹھن، میں انہاں دا معیار سماعت چیک کر گھناں۔ سݨدے کیا ٻیٹھے ہو؟ بس ایں جملے دے وچ تہاݙا معیار سماعت میں چیک کرݨے۔ میرے پاسے ݙیکھݨا۔ توں میری امت دے وچ ایویں ہے جیویں کائنات وچ کعبہ ہے۔ بغیر وحی دے نہ ٻولݨ والا نبی فرمیندے، یا علی، ہر کوئی کعبے دو آندے، کعبہ کہیں دو نہیں ویندا۔ سارے میرٹ تے پاس، رعایتی نمبر نہیں، سارے پاس۔ انشاءاللہ سارے پاس، مولا دا صدقہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مولا تیرے پردے سلامت رکھے۔ میرے پاسے ݙیکھݨا، آسے پاسے نہ ݙیکھݨو۔ گریس نمبر نہیں، اے کمرہ امتحان ولایت ہے۔ سارے اپݨے نمبریں تے پاس تھیوݨے۔ ہر کوئی کعبے تے ٹر کے آندے۔ کعبہ۔ پورا سے تو میں جملہ مکمل کر۔ تیݙا بھی حق بݨدا کہ میں اپݨی زندگی دا ثبوت ݙتا کر۔ ہر کوئی کعبے دو ٹر کے آندے، کعبہ کہیں دو نہیں ویندا۔ میرے پاسے ݙیکھ۔ سرکار فرمائن، یا علی، ہر کوئی کعبے کوں جھکدے۔ میں صحرا دے تھل تے نہیں پیا پڑھدا، پڑھے لکھے لوگاں میں پیا پڑھدا۔ یا علی، ہر کوئی کعبے کوں جھکدے، کعبہ کہیں کوں نہیں جھکدا۔ اڳوں فرمانے، یا علی، ہر کوئی کعبے دی عزت کریندے۔ کیا بات ہے، کیا بات ہے، میرا فرنٹ، میری باتوں کو سلام۔ توجہ ہے؟ ہر کوئی کعبے دی عزت کریندے، کعبہ کہیں دی عزت نہیں کریندا۔ اور سر اٹھا، سرکار فرماندے، یا علی، میکوں اپݨی عظمت رسالت دی قسم، جیڑھا کعبے کوں نہیں منیندا، اوندا اسلام نہیں بچدا۔ جیڑھا تیں علی دی ولایت کوں نہیں منیندا، اوندا ایمان نہیں بچدا۔ جیو، جیو، کیا بات ہے۔ اتنا عظیم استقبال، میں تو دعا ݙیوݨی ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ ماسک وی میں پاتی ٻیٹھا، کھنگدا وی ڈھیر ویسے، خدا دا واسطہ ہے۔ اپݨے ہتھ بلند کر کے حیدری۔ ہاں، میرے پاسے ݙیکھ۔ جیڑھے دل دے وچ نور ولایت علی ہے، ݙسݨا چاہنا، اوں مومن دا مقام کتنا ہے۔ تھکے ٻیٹھے ہو، چھوڑی ونڄاں؟ وݙے اپݨے بیٹے دا پروگرام ہے، میں تو جملہ بسائے دے آکھ ݙیوݨا۔ کوئی تیں جو علی ولی اللہ پڑھے، تیں جو امیر المومنین دی ولایت کوں منیے، خاندان تطہیر تیݙے اتے بھی کوئی کرم کیتے؟ یا چھڑا ایویں علی علی ودا کریندیں؟ ݙسݨا چاہنا، جیڑھے دل وچ نور ولایت علی ہے، اوں مومن دا مقام کیا ہے؟ جتنے چہرے میرے سامݨے ہن، میکوں تاں ہر چہرے اتے گلاب کھلدے نظر آندے۔ توجہ۔ اوہ تنور انہیں چہرے تے ٻلدے جنہیں کوں ولایت پچدی نہیں۔ جیو۔ ہک مومن موالی ہے، بیت اللہ دے نال ٻیٹھے تے دعا ٻیٹھا منگے۔ پروردگارا، تیکوں بیت البلد دا واسطہ، تیکوں بیت حرم دا واسطہ، تیکوں بیت عتیق دا واسطہ، تیکوں مقام عرفات دا واسطہ، ٻیٹھی ہو جیویں ٻیٹھی، تیکوں حجر اسود دا واسطہ، میرے پاسے ݙیکھو، ہیں؟ تیکوں آب زمزم دا واسطہ، تیکوں غلاف کعبہ دا واسطہ۔ میݙی فلاں دعا مستجاب۔ اے دعا ٻیٹھا منگدا ہا ہک گوشے دے وچ۔ ہݨ میں اتھائیں ݙیکھݨے توں کیڑھے معیار تے ٻیٹھے۔ ہک گوشے دے وچ اہل آسمان دا شمسائیں، اہل زمین دا ہمجائیں، لوح دا قسوم، قلم دا منسوم، تورات دا ایلیا، زبور دا اوئی، ہند دا ککر، حبش دا تبریک، زنج دا حسیب، پیغمبر دا ناصر۔ جیو۔ علی رضا میݙا دل آہدے میں تاں وت رات تک ٻیٹھاں۔ اتنی بلند آ جائی، مولا تیکوں سلامت رکھے، میں تاں داد دا معیار نہیں گھٹاوݨا۔ نتیجہ پیا ݙینا۔ کون؟ لہجہ کبریا۔ میں جو آکھیا داد دا معیار ودھے، کوئی نظر لڳ ڳئی وے۔ لہجہ کبریا، تلاوت مصطفیٰ، جبین احمدی دا پسینہ، غیرت دا مدینہ، اسلام دا کج، نبوت و قدرت دی دھڄ، محشر دا جج۔ جی او جیڑھے ہتھ بلند ہن، حسین دی ماں خالی نہ ولا۔ امیر المومنین شاہ جی ہیں تے جیڑھا دعا ٻیٹھا منگدا، ایندے ٻوٹے تے ہتھ رکھے، حسنین دے بابے سمجھدے ٻیٹھے۔ ݙیکھ کے فرمائن، تیری دعا میں علی سݨی ہے، اگر اللہ کولوں منواوݨی، کعبے دا واسطہ نہ ݙے، اپݨا ݙے۔ توجہ ہے؟ اپݨا واسطہ۔ اے ہݨ مومن موالی حیران تھی ڳیا۔ آہدے مولا، میں تاں اپݨے آپ کوں ڄاݨدا، سݨدے ٻیٹھے ہو، میں تاں بڑا گناہگار ہاں، میں اپݨا واسطہ ݙیواں، ہݨ جیڑھا نہ مولا میکوں دکھ ہوسی۔ اے ہے کہ مولا، میں جو گناہگار ہاں، حسنین دا بابا، زین الرحمن علی، ایویں مسکرا کے فرمیندے، ذرا میݙو ݙیکھ، تیݙے نال ٻولݨ والا کون ہے؟ او جیڑھا زبان ذکر تے نہیں ٻولیندے، اوں زبان دا کیا فائدہ؟ تیݙے نال ٻولݨ والا کون؟ آہدے مولا، او زبان ہے جیندے اتے اللہ دی صداقت کوں لا۔ ایہو مجلس دا پیغام ہے، ایہو میسج ہے جیڑھا تہاݙے تک پہنچاوݨے۔ مولا فرمیندن، میں علی ولی ہاں، میں حجت خدا ہاں، میں کائنات دا اولی الامر ہاں، میں تیکوں سمجھاوݨا چاہندا، نگاہ کبریا دے وچ مومن صاحب ولا، توجہ، حبدار اہل بیت دی عظمت کعبے کولوں ودھ ہے، گھٹ نہیں۔ ہݨ میرے خیال تساں تھک آئے ہو۔ بسم اللہ۔ تہاݙا زیادہ امتحان نہیں گھنݨا۔ ہیں؟ واہ واہ۔ بسم اللہ، بڑی دیر توں بعد اپݨی صدا صحیح کرائی ہے۔ مولا سلامت رکھے۔ ہیں؟ عظمت کعبہ توں مومن دی شان بلند، گھٹ نہیں۔ آہدے مولا، تہاݙا فرمان بھی بجا ہے، ایہو جملہ سمجھائے۔ مگر بابا میں اپݨی حقیقت کوں ڄاݨداں، میں جو گناہگار ہاں۔ مولا فرمیندن، اچھا، پہلے تیرے کولوں ہک مسئلہ پچھداں، میں تیکوں مسئلہ سمجھینداں۔ آہدے مولا میݙے کولوں تساں دی جیڑھی باب مدینہ توں علم، میں کوئی مسئلہ ݙسا سڳداں؟ مولا فرمیندن، تیکوں آسان طریقے دے نال علی سمجھاوݨا چاہندے۔ پہلے اے ݙسا، اللہ نے کعبے دا شرف کݙاں بلند کیتا ہا؟ جنہاں کوں سمجھ آئی ہے، او ٻول پئے۔ کیا بات ہے۔ بلند ہتھیں کوں میݙا سلام۔ اللہ نے کعبے کوں، کعبے دا شرف کݙاں بلند کیتا؟ آہدے مولا کوئی اوکھا سوال ہے؟ کعبے تے 360 بت ہا۔ 13 رجب کوں تہاݙے نور دا نزول تھئے۔ جیڑھے جلسے دی رونق چہرے ٻیٹھے۔ 13 رجب کوں تہاݙے نور دا نزول تھئے۔ اللہ نے کعبے دا مقدر بدل ݙتا۔ فرمیندن سوہݨا جواب ݙتی، ہݨ ݙسا میں ٹکیا کتنے ݙیہاڑ ہاں؟ آہدے مولا کوئی مشکل سوال ہے؟ 13 رجب کوں تہاݙے نور دا نزول تھئے۔ مولا، میں تیری ولایت دی قسم کھا کے آہداں، مولا تساں ترائے ݙیہاڑ ٹکے ہو۔ مولا فرمائن، ساݙا موالی، ایہو تیرے مسئلے دا جواب ہے۔ 13 رجب کوں میݙے نور دا نزول تھئے، اللہ نے کعبے دا مقدر بدل ݙتے۔ ترائے ݙیہاڑ میں علی ٹکیا، کعبے تے ترائے ݙیہاڑ ٹکیا۔ اے موالی دے دل دے وچ ہر ویلے رہندا۔ ایں دین دی خاطر کہیں نبی دے پتر اتنے نہیں رلے جتنے علی یا شریف شیعہ رلے۔ جیڑھے کوں سمجھ آئی ہے، انہیں ہے کر چھوڑ۔ بسم اللہ۔ ایندی دین دی خاطر پراݨے عزادار چہرے میرے سامݨے ٻیٹھے۔ ایں دین دی خاطر کہیں نبی دے پتر اتنے نہیں رلے۔ میرے چھوٹا بیٹا جتنا علی دیاں شریف دھیاں رلے۔ شاہ جی، جݙاں توحید پہنچاوݨ والا خاندان وسدا ہا، مجلس کوں سمجھا کرو۔ جݙاں توحید پہنچاوݨ والا خاندان وسدا ہا، تارے کمی بݨ کے رہندے ہن۔ جملہ اوکھا ہے۔ جݙاں خاندان اجڑے، پتر دا کفن کوئی نہیں۔ مرحبا، مرحبا، ایویں مکاݨے جیویں علی سخی۔ پتر دا کفن کوئی نہیں۔ دھی دی قاسم بیٹا چادر کوئی نہیں۔ اے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، میکوں اللہ دے ناں تے ݙساؤ، ایں دین تے بھیݨ بھرا دا بڑا خط ہے۔ بڑے ساݙے کجھ لئیے دے عزادار کوئی دور دراز دے مکاݨی ٻیٹھے ہو۔ اے لوگ حلقے دے ماتمی ٻیٹھے ہو۔ جملہ آ۔ اے فن نہیں، اے غم ہے۔ میں وی سید ہاں۔ میݙا دل آہدا توں میکوں مکا ݙے، میں تیکوں مکا ݙے۔ ایں دین تے بھیݨ بھرا دا ٻہوں زیادہ فرق ہے مزاج دے لحاظ دے نال۔ بھیݨ بھراواں دے مزاج مختلف ہے۔ سمجھ آ ڳئی ہو تاں قبر دے وچ وی روسے۔ بھرا کوں تریہہ ٻہوں لڳدی ہائی۔ کوئی تاں سݨݨ والا ٻیٹھے۔ کیوں شرما کے ٻیٹھا رہندے؟ ایویں مکاݨ دے جیویں علی دیاں دھیاں چاہندے۔ بھرا کوں تریہہ ٻہوں لڳدی ہائی۔ اڳلا جملہ آکھاں، شاہ جی بھیݨ کوں شرم آوݨ۔ علی رضا، اللہ تیری محنت قبول کرا، مجلس کربلا بݨ ڳئی۔ روندے تاں ہوئے۔ جیکوں تریہہ ٻہوں لڳدی، ترے ݙیہاڑے دا ݙسا مارے۔ اوئے نوجوان بندہ اوکھا روندے۔ جݙے بندہ تے ماتم دے ہتھ پیارے نہ کریں۔ جیکوں تریہہ ٻہوں لڳدی ہائی، ترے ݙیہاڑے دا ݙسا مارے۔ تے جیکوں شرم ٻہوں آوے۔ امام علی ماں دا جنازہ۔ میرا ٻچڑا راضی راہویں۔ بس وقت اتنی اجازت پیا ݙیندے۔ کربلا کنوں کوفہ، کوفہ کنوں دیوانیہ، دیوانیہ کنوں دیر راہب۔ اگر تیکوں سمجھ آ ڳئی، تیݙی مکاݨ دا میں سید ضامن ہاں۔ منت نہیں کرنی۔ دیر راہب کنوں، او ماتمی، دیر راہب کنوں حلب۔ حلب، خان صاحب، او شہر ہے جتھاں علی اصغر دی پاک امڑی دے پیکے ٻدھے۔ کیا بات ہے تیرے معیار دی، وسدا رہویں۔ اے حلب او شہر ہے جتھاں علی اصغر دی پاک امڑی دے پیکے ٻدھے ہن۔ جݙاں حلب وچ قافلہ آئے نا، علی اصغر دی پاک امڑی دے ویݨ بلند تھئے۔ سئیں رو کے آہدے، نونہاں دیاں بتول جا، میݙے پیکیں دا شہر وی آ ڳیا، میݙے سر تے چادر۔ مرحبا، مرحبا، حسین دی ماں راضی۔ حلب کنوں عسکران، باب السعد دمشق۔ اپݨی پسند دے کہیں عالم کولوں پچھیں، باب السعد دے معنی کیا ہے؟ میرا جوان بیٹا، باب السعد دے معنی ہے کئی گھنٹیاں دا دروازہ۔ بسم اللہ۔ مومن دا دل نہ ݙکھیندے۔ یعنی باب السعد دے کیا معنی ہے؟ کئی گھنٹیاں دا دروازہ۔ اڄاں کہیں کوں سمجھ نہ آئی ہووے، کہیں دا دل ݙکھے، میکوں معاف کر ݙیوے۔ اے او دروازہ ہے ماتمی، جتھاں علی دی دھی 15 اذاناں۔ ایویں مکاݨ نے جیویں علی و بتول دا دھی چاہے۔ جتھاں علی دی دھی، پچھلے اذان سݨی۔ صاحب بابی نے لکھا ہے، ہنداں کوں اطلاع ملی ہے کوئی مدینے دے قیدی ہے۔ مکا چھوڑیے میں۔ اے قیدیاں کوں ملݨ دی خاطر ٹری۔ اللہ گواہ ہے، کنیز نے کرسی چائی، رووݨی تے میرے پاسے ݙیکھ۔ بسم اللہ۔ اے کنیز کرسی چائی۔ او میرا جوان بیٹا شاہ جی، وݙی سیݨ نے چھوٹی بھیݨ دا مونڈھا ہلائے۔ ایویں رو کے آہدی ہے، ہݨ دعا منگ، میں مر ونڄاں۔ ہݨ دعا منگ، میں مر ونڄاں۔ سیݨ آہدی ہے، مکی منزل تے موت دی دعا کیوں منگی ہے؟ سݨسو۔ سیݨ آہدی ہے، ذرا سامݨے ݙیکھ، میݙے در دی کنیز وی آندی پئی ہے، میݙے سر تے چادر۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اللہ میرے عزیز دی محنت قبول فرماوے۔ کنیز کرسی رکھی، در دی کنیز کرسی تے، ملکہ تطہیر فرش زمین تے۔ مک ڳئی مجلس۔ آخری جملہ پیا آہداں، ہنداں ݙٹھا، ہݨ لفظ سخت ہے۔ میں تہاݙا دل نہیں ݙکھاوݨا چاہندا، ایویں ݙیکھ کے آہدے، قیدی مستوراں، مصائب میں پڑھ چھوڑے۔ پتہ نہیں چند بندے کیڑھے خیال بیٹھے سݨدے۔ آہدی ہے، قیدی مستوراں، تہاݙے وچوں سالار قافلہ بی بی۔ ہر سیݨ نے اشارہ کیتے وݙی سیݨ۔ ایویں وݙی سیݨ کوں ݙٹھس۔ ایویں ݙیکھ کے آہدی ہے، بی بی، میں احترام نال لفظ نہیں آہدا۔ ایویں ہتھ جوڑ کے آہدی ہے، بی بی، پچھ سڳدی ہاں، کیڑھے شہر دی وستی ہے؟ سیݨ ایویں ݙیکھ کے جو من بلاد المدینہ، میں مدینے دی وستی ہاں۔ ایویں رنی ہے، تے ایویں رو کے آہدی ہے، قیدݨ، مدینہ وݙا شہر ہے۔ محلے دا نام ݙس۔ سݨسو، سیݨ آہدی ہے، محلہ بنی ہاشم۔ اللہ گواہ ہے، جݙاں جعفری محلہ بنی ہاشم دا نام ہے، جلدی دے نال کرسی چھوڑی ڳیا۔ پیشانی تے ہتھ رکھ، ایویں ݙیکھ کے آہدی ہے، قیدی مستوراں، دعا منگو، شالا مدینے دے سردار وسدے۔ مرحبا، مرحبا، ایویں مکاݨ ݙے جیویں علی جا تھیا چاہے۔ مدینے دے سردار وسدے۔ میݙا سئیں وسدا رہوے۔ عالیہ سیݨ نے ݙٹھے، تے ایویں ݙیکھ کے آہدی ہے، ملکہ شام، کیویں ڄاݨدی ہے؟ میں پہلے آکھیا مجلس کوں سمجھا کر۔ ایویں ݙیکھ کے آہدی ہے، کہندی مستور، كنت خادمة بنت امیر المومنین، میں مصائب پڑھ چھوڑے۔ اڳے توں نہیں ڄاݨدی، میں کافی عرصہ علی دی وݙی دھی دی کنیز رہ ڳئی۔ سیݨ آکھیا جیڑھی شہزادی دی کنیز رہ ڳئی ہے، اوندا نام ݙسا۔ نام دا نام ہے کمبی ہے۔ ایویں ݙیکھ کے جے قیدݨ نہ ہووے ہا، اسیرہ نہ ہووے ہا، میں تیݙے نال سخت کلامی کراں ہا۔ اے نجس مقام کجا، میݙی سیݨ دا نام کجا۔ سیݨ آہدی ہے زیادہ نہ روا۔ میݙے قریب آ، میکوں سوچ کے ݙسا، اوہا سیݨ مل پووی۔ اوہا سیݨ مل پووی، سنڄاݨ گھنسیں؟ ایویں ݙیکھ کے آہدی قیدݨ، میں سیݨ دی زیارت کرݨ نہ بھل سڳدی۔ سیݨ آہدی ہے نہ بھل سڳدی، میݙے چہرے توں وال ہٹا۔ کتنا کبھی ایویں رو کے آہدی ہے قیدݨ، میکوں اپݨا تعارف کرا، میکوں کوئی بھل پئے پووے۔ سیݨ آہدی ہے ہنا، میݙے کول آ، میکوں سنڄاݨ، علی دی دھی میں آں۔ جیڑھے بات میں ٻیٹھے ہو۔ عباس دی سیݨ میں آں۔ سیݨ رو کے آہدی ہے، هذا راس الحسین۔ اوئے ہندا سنڄاݨ، سامݨے حسین دا سر ہے۔ اے میݙے اکبر دا سر ہے۔ اے میݙے قاسم دا سر ہے۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، اللہ گواہ ہے، جیڑھا سیݨ نے آکھیا حسین دا سر، اے اکبر دا سر، اے قاسم دا سر۔ ہݨ ہندا ماتم کیتا ہے، ایویں ماتم کر کے آہدی ہے، بی بی، میکوں اللہ دے ناں تے ݙسا، او کن ڳیا ہے جیکوں ویڑھیاں وچ ہاوی ٹرݨا، ماتم آپ سکھایا، میں ݙیکھ رہی ہاں۔ ایں قافلے وچ میکوں نظر عباس۔ جیڑھا غازی دے مرید ٻیٹھے ہو، آہدی ہے سیݨ میکوں ݙسا، فضل دا بابا کن ڳئے؟ اللہ گواہ ہے، جیویں فضہ کھڑی ماتم کیتے، ایویں ݙیکھ کے آہدی ہے ہنا زیادہ نہ روا، نہ ہا کئی لکھ سو جو توں لاتھا غازی، ایکوں چپ شبیر دی کھا ڳئی، ایندی ماں بتول دے۔ میرا آقا عظمت زہرا، اے مجلس عزا کوں منظور و مقبول فرما۔ میرا عزیز دی محنت قبول فرما۔ ایکوں بہت بڑا ذاکر بݨا۔ میرا مالک تمام حاضرین دے پردے سلامت فرما۔ اے ذکر کوں بارگاہ امام زمان وچ قبول فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم بحق الزهراء وآله الطيبين الطاهرين المعصومين۔ اللهم صل على محمد وآل محمد۔ ماتمی سنگتیں، ماتم حسین۔